رفتا إخن عرفت زوسدلكن سند إخن دكن يزبلكن دفتر إخن حسابي زنك بسم الله وولد ومنفس قدس أحد أملاك آمين سلام إزيابير أملاك مسكولاتنا يكون فقرات إزيابير أملاك أفكرت أملاك رتوت قدسان كوران بوتاتنا عدومان أغاش أحواتنا أحاتنا كم أون دك محبرنا كم ياللهم نقعنا عمتا كور بعلدتهم نأبونا ونتغل هيمانا صادق كم أون محبرنا محبر ونتغل هيمانا صادق نمبت شاشة عمت مسرتات وربعال بسلام عبزحنا وصحكمنا بنا إنه بمكنيات بعل بمقبار كاوناي محبرات محبر قدس هيريج إذا ارتركس توهدو ناس محبر ونتغل هيمانا صادق بخينات فيت الاستدالوة منفساوي قدمي زارولكم حفتهم سلام نهر أستقدمي ديك محبري جميرك سقولك تسلم بمنفس مسايك الصنحو بتحتنا يلا وبكم ديك محبري صوريات صحي قزان حريات خن أملاخ زمرزان زمصفتنا زينا وزان زمصفتنا زينا وزان مسكال أملاخ زوعلا زحضرات وجوز فيزن بتوت علم زي كدسن أملاخ زمرزان صوريات حرخرخ زي ولن منن زي وزان صوريات حرخرخ زي ولن منن زي وزان صوريات خن بحدي زوزكن زي ولخن كان ورقي سرح خن وندقي سرح خن وندقي من كولكن انت إلى خجل سكن نايو بوتات كرمين قدي استخاتلكن أو سدس وينكن زخالكن أو سدس وينكن زخالكن لبان استسلب بناي أملاخ فقري كل جيزة زمس الجنا نلعب الفتاري كل جيزة زمس الجنا نلعب الفتاري محازة عاودة لخن مسمركن زي سحاتكن سب لبليبل قالات قوسان فسليك أو تقولكن سب زبليبل قالات قوسان فسليك أو تقولكن نعخن زخون قالات حزرن بينا أندس وقلت سرحكن منك نجرني بينا أندبت وقلت سرحكن منك نجرني دلدلات أمس مرن صنعات عالمنا جرورة زي كدسن بحلنا الملاءات عالمنا جرورة زي كدسن بحلنا الملاءات جمرت زي قنا فزمت زوركن إجزابير أملاك حسب لبسن يسمرلكن إجزابير أملاك حسب لبسن يسمرلكن أنت أنا مو أنت ولكن اسكن جراني حسبت أبوك وصنعكم تقلد زي كباني حسبت أبوك وصنعكم تقلد زي كباني محازو تيدخل لكن حاتي موعد تيدخل لكن مناورتي انت إلى خزوبعك النجران حاتي انت إلى خزوبعك النجران حاتي كل جيزة وكل نخلو خطولاني كدخ من نخلو حابو تسنغاني تسفان خي قرد تتوابعني تسفان خي قرد تتوابعني رفتا إخن عرفت زوسدلكن سند إخن دكن يزبلكن دفتر إخن حسابي زنقركن دفتر إخن حسابي زنقركن ناس الناس رخيبنا وشت يزعلكن كم جرى وقحتا دستا يزقلسلكن كم جرى وقحتا دستا يزقلسلكن تخفلت حسابي مدمقت مسايي فلفلت دستاي من جناي حوسي أو زي فلت هاجر زهون في المقوسي أو زي فلت هاجر زهون في المقوسي تسفاخ قرص تسفاخ تسنقاني أنفتي كيس حيث نحشت فناني كل السبقيو حاتيت مخراني كل السبقيو حاتيت مخراني مني لخص وعيت كنسك نجراني نعاخات زخون قرات حصيرني بلا نورالي نعيك تعمني بلا نورالي نعيك تعمني إجزاوهير مسجن نعاخن زهابني حلفي أزفوتكن جنا إمناني حلفي أزفوتكن جنا إمناني إذا قدمي إسيات مثل بركز زنتي كانوا حاتي بزن خلت قالات لقلة أخونا يكون جنا مستسرح في سبوعاني زن خلت دقيقة بركة نقوقنا أول مستعمتها وبعد بوقن بركة من مكفال زعينتي يمزية كم أول إذا جورلك ويجورلو وينجرلو دي زبال سنحواتي ناي كل نجرية ناتي تنكار ناتي مرئية إيانا اسكي إذا جورل النجارية بالله ويسخف للنجارية بالله
ዝገብሮ ወይ ከዓ ዝኾነ ነገር ተልኒ ንአን ዘለና ፍቕሪ ምግላፅ እዩ በይና አንደበት በይና ቃላት ከም ዝገልፀን ንባዕሉ ይገርመኒ እዩ ኮይኑ ግና ካብ ባሕሪ ብጭልፋ ከም ዝበሃል እስኪ ንእሽተይ ዘለና ፍቕሪ ይክገልፀለን እና እዘን ጀጋኑ ኣሕዋተይ ናተይ መርኣያ ናተይ ጥንካሬ ክወድእ ከለኹ ናተን ጥንካሬ ርየ ዝትስእ ተስፋ ክቆርፅ ከለኹ ናታተን ተስፋ ርየ ዝትስእ ተስፋ ዝገብር ብእውነት ናይ ስደት ጥንካሬ ናይ ስደት ተስፋይ ንሰን እዩ ናብ ትሕቲ ፈጣሪ ብጣዕሚ ዘድንቐን ብጣዕሚ ዝኮርዐለን ብጣዕሚ ዝምክሐለን ኣለዋን ኢለ ኣፍ የመልአ ዝናገረለን ጀጋኑ ኣሕዋተይ እየን ዓለም ዘየናወፀተን ፍትወት ዓለም ዘየገደሰን ሕጊ እግዚኣብሔር ነፅኒዐን ዝኸዳ ብእውነት ኣይኖ ነዚአንስ ብኸመይ ኢኹም ትገልፅዎን ኣነ ይኮንኩ ማንን ክገልፀና ይኽእል እዩ መሓዘአን ዓቢዳ ከዓብዳ ዘይከኣላ ዓለም ናብ ለጭለጭስ ናይ ዓለም ለጭለጭ ከስሕበን ዘይከኣለ ን6 ዓመት ሙሉእ ኣብ ማሕበርን እሞ ከዓ ካብ ስርሕን ጀሚሩ እስካብ ቤተሰብ እስካብ መሓዛ ብዙሕ ፈተናታት እንዳመፀን እቲ ፈተና ስብ ተፃዊረን ናይ ሰብ ዘረባ ኣቕልባ ከይሃባ ናይ እግዚኣብሔር ሕጊ ምኽታል ይሕሸን ማይልን መንገዲ እግዚኣብሔር ዝመረፃ ሕጊ እግዚኣብሔር ዝመረፃ ቃል ኣምላኽ ጉዝጉዘን ዝገበራ ጀጋኑ መርኣያ ናይ ስደት ክቡራት ኣሕዋተይ እየን ብእውነትን ብጣዕሚ እየ ዝድነቐለን ብጣዕሚ እየ ዝኮርዐለን ብጣዕሚ እየ ዝሕዘነለን ሰብ ኣብ ዓለም ናብ ለጨ ሰብ ብዘይጠቅቕ ኣርቲፊሻል ተቆኒኑ ተኻዲኑ ወው መንካማ ኺና ተባሃለ እናተጨብጨበን ንሳተን ክንትና ዓለማዊ ፍትወት ኣይገደሰን እዩ ተህዚ ልጭብጨው ኣሎ ተህዚ ከማኸምን ጅግና ከማኸምን ፅብቕቲ ኣሎ ተባሂለን ዝውደሳ ዘለዋ ሊፅረፋ ኣለዋ ምዃነን ስለ ዝርድአ እቲ ህዚ ልዕል ዝብ ዘሎ ትሕት ክብል እዩ ትሕት ዝብ ዘሎ ከዓ ልዕሊ ክብል እዩ ከም ዘሎ ቅዱስ ቃል ኣምላኽ ኣብ መንፈሳዊ ሂወት ዘለዋ ኣሕዋትና ኩሉ ይዝፀርፈን ኩሉ እዩ በቃ ኣብ መንፈሳዊ ሂወት ዘላ ጓል ኣቲ ፈላሲት ኣቲ ብዙሕ ነገራት ፅርፍታት ይመፀን ብዙሕ ነገራት ፈተናታት ይመፀን እዩ ብዓይኒ እግዚኣብሔር ግን ክቡራት ምዃነን ስለ ዝኣምና ናይ ሰብ ዘረባ ኣቕልቦ ክፋላ ይከኣላይ ተው ዓለም ዝውደስ ዘሎ ዳ ኣይፍራሕን በይ ንሕናስ ክንፈርሕ የብልና ኢለን እየን ብቓል ኣምላኽን ተመርኩሰን ን6 ዓመት ዝኣክል ማሕበረን ከይዓፀያ ማሕበረን ኣፅኒዕን ዝሓዛ ጀጋኑ ኣሕዋተይ እየን ኩላትና ከም ንፈልጦ ኣብ ትግራይ ብዝነበረ ፀገማት ላብ ኣምላኽ ዘይቀረበ ሰብ ኣይነበረን ኮይኑ ግና ሰላም ምስ መፀ ኩሉ ዛብ ዝነበረ ጭቃ ላብ ዝነበሮ ዓለማዊ ነገር እዩ ተመሊሱ ምክንያቱ መንፈሳዊ ሂወት ተረዲእዎ ስለ ዘይኣተየ ናይ ምፍጣሩ ዕላማ ስለ ዘይፈለጦ መቐረት መንፈሳዊ ሂወት ስለ ዘይተረድኦ መቐረት ፍቅሪ እግዚኣብሔር ስለ ዘይተረድኦ ንሳተን ግን ዓለምን ብልጭልጫን ሓላፊ ምዃኑ ተረዲእዎን ዓለም ኩላ ከም ትሓልፍ ስለ ዝኣምና እቲ ካብአን ዘይወሰድ እቲ ካብአን ክሓልፍ ዘይኽእል ማንም ክወስዶ ዘይኽእል ካብ ዓለም ክሓልፍ ዘይኽእል ነገር ቃል ኣምላኽ ምዃኑ ንዘለኣለም ኣብ ውሽጥኻ ክነብር ዝኽእል ምዃኑ ተረዲአን ቃል ኣምላኽ ናብ እግዚኣብሔር ናብ ናይ እግዚኣብሔር ቦታ ክወስደን ምዃኑ ስለ ዝርዳእ ኣብታ ዘይትሓልፍ መንግስቲ ሰማይ ከይንበረን ምዃኑ ስለ ዝተረዳእ ዓለም ንዕቐን ቃል ኣምላኽ ነፅኒዐን ዝኸዳ ጀጋኑ ኣሕዋተይ እየን ኣነ ብማንን ክገልፀን ይኽእል እዩ ዘረባ እውን ኣዊኒ ንአን ከልዕሊ ከለኹ ዘረባ ይጠፍአን ስለዚ ኣብ ኩልያትና ኣብ ጭቃ ኣብ ረግረግ ኣብ ኣርቲፊሻል ኣብ ዓለምን ብልጭልጭያን ዘለና እግሪ ኣሕዋትና ተተኸተልና የሕሸና ዓለም ኩሉ ሓላፋ እዩ ኩሉ ክሓልፍ እዩ እዚ ዘይሓልፍ ግን ቃል ኣምላኽ ስለ ዝኾነ ብቃል ኣምላኽና ክንመራሕ ናብ ቃል ኣምላኽና ክንብል ናብዘን እግሪ ኣሕዋትና ክንኽተል እግዚኣብሔር ይደግፈና ክቡራት ኣሕዋተይ እውናይ ኣነ እኳ ንኣኽን ልሕልፈልክን መልእኽቲ የብለይ ምክንያቱ ኣነ ንኣኽን ልመክር ልበቅዕ ሰብ ኣይኮንኩኝ ኮይኑ ግና ምኽርና ኣሕዋትኩም እንትቕበላ ምዃንክንና ትሑታት የዋሃት ምዃንክን ኣነ ንእስ ትብላ ምዃንክን ስለ ዝፈልጠክን ካብ ደካማ ሓፍትርን ዝሕልፈልክን ምኽር ተልዩኒ ጠንክራ ናይ ኩልያትና መርኣያ ጠንካራታት እሞ ህዝቡናይ ካብዚ ንዓቐፈት ጥንክራ
መንፈሳዊ ህይወትክን ኣብ ስደት ዘይኮነ ኣብ ዓድክን ከይክን ከዓ ክትቕፅሉ ኣብ ጭቃ ኣብ ረግረግ ዘለና ኣሕዋትክን ላባኻትን ክስሕዋና ብትሕትና ንለዋወጥክን እና የኔ ጠንካራታት ብጣዕሚ እየ ዝፈትወክን ካብቲ ዝነገረክን ዝዓቓ ብጣዕሚ እየ ዘኽብረክን ናተይ መርኣያ ኢኽን እናቀፅላሉ ክብለክን ይፈቱ ናይ ዓመሰያት የለና ንኣቡነ ኣቡነ ተክለ ሃይማኖት ጻዲቅ ጸጋብ ረከት ይሕደርና ኣሜና ልሙዓንቱ ብደይ እዚ መሰለ ቃጻላይ ቪድዮ ብካልእ እስከ ንራኸብ ናይ ሽዑ ሰባት የለና ስብሐት ለእግዚአብሔር ልዑል ኣሜን። ይቆየን።